بلوچی ءِ جوانیں شاعر و نبشتہ کار واجہ حسن علی حسن ءَ گوں دستبندی کناں کہ آ بیت واجہ گنی نقش ءِ جوہیگ ءِ سرا وتی ہیالاں درانگاز بکنت۔ واجہ حسن علی حسن۔ جوہیگ ءِ بابت ءَ یک کسانکیں نبشتانکے کہ عبدالغنی نقش ءِ نام ءِ اشکنگا گوں چمانی دیما مہر، خلوص و معصومیت ءِ رنگاں گوں جوڑ بیتگیں یک عکسے سارا بیت۔ برے برے من ہیال کتگ کہ گنی نقش اے چاگرد ءِ تہا ودی مہ بیتیں۔ اے زمانگ کہ کور فہم و مادہ پرستیں زمانگے کہ ہرچ ہمک چیزا بہا زوریت پہ وتا۔ وت گندی ءِ ویلا کپتگیں چاگرد ہما چیزانی ہم نہادا بندیت کہ بہا بیوکیں چیز نہ انت۔ گڑا اے چاگرد ءِ تہا گنی نقش گوں وتی ہورکیں کیسگ و مہر و محبت ءَ سرریچیں دلا مست و ملنگے جاہ کئیت کہ نہ۔ وت گندی ءِ کورچاتا کپتگیں دنیا ءَ نقش ءِ مہر و محبتانی کدی ضرورت بیتگ؟ نقش اوں عجبیں مردمے، یا و آئی ءَ زمانگ ءِ ہنر و ہیلہ نہ مرتگ انت و نہ زانتگ انت یا مان نیاورتگ انت۔ بلے منی ہیال ءَ آئی ءَ نہ تہنا اے شدآماچیں دنیا پجا آورتگ، بگندے گوں وتی تہلیں بچکنداں گوں کلاگے ہم زرتگ و ثابت کتگ کہ ابید ءِ زرپرستی، مادہ پرستی، ابید ءِ دروگ و ہنر و ہیلہ زندگی وتی ابرمی رنگ ءِ تہا گیشتر ڈولدارتریں۔ بلے ہمے گپ دروگیں نمود و نمائش زدگیں مردماں دوست نہ بیتگ۔ شاعر گوشیت کہ چست بکن دیدگاں بچاریت کئے، ہلکا تئی مارا پجا کاریت کئے۔ گنی نقش ءِ پجار آئی ءِ شعر و ایدگہ ساچشتاں کہ جوہیگ ءِ صورتا مرچی شمئے دیما انت۔ جوہیگ ءِ بابتا گپ اے وڑ انت کہ چیزے وہد ساری گنی نقش ءِ گوارزتک و بلوچی زبان ءِ نامداریں شاعر و قلمکار واجہ نثار احمد ءَ یک میٹنگے لوٹائینتگ ات۔ آ میٹنگ ءِ تہا من، رحیم مہر، منصور بالاچ، ظفر کریم ساڑی اتیں۔ میٹنگ ءَ آئی ءَ گپ جتگ ات کہ مارا استاد گنی ءِ ہمے مواد کہ ایراں، اے مارا چنگ و نزارگی آں و چار و تپاس کنگی انت، چارگی آں و آئی ءَ رند کتاب ءِ سلسلہ شروع بی، آئی ءِ چاپگ ءِ۔ گڑا ما گوشتگ اے جوانیں گپے کہ استاد نقش ءِ ہمینچو تخلیق کہ استاں، آ شنگ و شانگاں، چرائی ءَ رند بایدیں اے نزارگ بہ باں، اے درو تئی کرا ایراں، تو اشانا کنین اشانا ہمے کمیٹی ءِ صورت ءَ۔ گڑا آ میٹنگ ءِ تہا اے فیصلہ بیتگا کہ نقش ءِ لہتے شعراں کہ آ سرینگ لوٹاں، جاگہے زبرے کمیں، جاگہے زیرے کمیں، جاگہے گیش انت و چی انت اے وڑا۔ تو ما گوشتگ کہ اے ہما اصلاح ءِ زمرے ءَ کئیت انت۔ و چونکہ استاد گنی مئے استاد بیتا، ہما وہدا کہ ما بلوچی الف بے شروع کتا، اے استاد ءِ برکتاں ما کہ استیں کمو چیزے لکھگ و وانگ زانتگ سکتا۔ ما آئی ءِ چیزاں سرینت نہ کنیں۔ ایشی ءِ واسطہ گڑا شما سینئر ءَ بچاریت و ہمائی ءَ اے ذمہ داری ءَ بدیت و آئی ءِ نزیکتریں سنگت یکے ظفر کریم صاحب و یکے واجہ اصغر علی آزگ صاحب بہتریں کہ اے شعراں بچارنت و تپاسنت و آئی ءَ رند گڑا ما گوننگوں۔ چرائی ءَ پد چو وقت گوزان بیت، گپ ایرموش بیان بیت، بے تواری بیت۔ رندا چو مارا خبر کپتگا کہ مواد چہ آئی ءِ گورا زیرگ و چارگ ءِ واسطہ برگ بوتگ انت۔ من نزاناں واجہ ظفر کریم ءَ زرتگاں یا واجہ اصغر علی آزگ ءَ، بلے ما گو شریں، یک شریں عملے، یک پروسیسے اسٹارٹ بیتا، شہ دیمترا کہ استیں مردم آسرا رسینی۔ وقت ہمے وڑا گوست و یک پروگرامی ءَ ما فقیر کالونی ءَ شتگ اتاں۔ فقیر کالونی ءِ پروگرام ءَ اناگہ ءَ واجہ اصغر علی آزگ ءَ جار جت کہ گنی نقش ءِ کتاب ءِ زوت دیم درائی بی۔ من اے گپ ءَ اجکہ بیتاں کہ آ روچی اولی میٹنگ ءَ ما گون بیتگیں و ما ہچا سہی نہ ایں کتاب چاپ ہوں بیتگ و آئی ءِ دیم درائی ہوں بیگا ایں۔ بایدیں کہ مطلب ما سہی بہ بیتین ایں۔ اے گپ چو دل ءَ آتکگا، بلے چونکہ ما واجکار ءَ را جست نہ کت، بلے یک گلگے نثار ءِ واسطہ منی دل ءَ ہست ات کہ نثار ءَ بایدیں اے وڑا مہ کتیں۔ اتفاق ءِ گپ ایں کہ نثار یک دو روچ ءَ رند یک جاگہے منا چو ڈیک وارت۔ ما نثار ءَ را من گوں، نثار، دیم درائی ءَ چطور کنے شما و کجا کنے؟ من گوشی، چی ءِ دیم درائی؟ ما گو گنی نقش ءِ کتاب ءِ۔ شی گنی نقش ءِ کتاب زاناں چپتا؟ نی ما پریشان بیتاں کہ نثار ءَ چون خبر؟ من گو برے من کلاک زیرگیں۔ من گو ہو، گنی نقش ءِ کتاب ءِ وا اصغر علی آزگ صاحب ءَ جار جتا کہ زوت آئی ءِ دیم درائی بی۔ تو زاناں سہی نہ ئے؟ شی اناں، من سہی نہ آں۔ من کہ چارت نثار احمد سہی نہ ایں، گڑا ما گلگ و ملگ گار بیتاں کہ کستر و مستر نثار بیتاں، مواد آئی گورا ایر بیتگاں، پدا گنی نقش ءِ گوارزتکیں۔ خیر، رندترا کتاب چپت، کتاب اتک، ہمدا دیم درائی بیتگ ات۔ منارا دعوت دئیگ بیتگ ات، بلے من بے حالاں کہ من شہرا چہ ڈن روگی اتاں یا شتگ اتاں، من ہمے واسطہ گون نہ کپتاں۔ کتاب کہ استیں نقش بے درور ءِ ناما چپتگ ات۔ گڑا من کہ آنگرے مہم جت و پدا اتکاں، ما چارے نثار گلگیگیں کہ نقش ءِ گونا زیادتی بوتا، نقش ءِ شعراں گوں زیادتی بوتا۔ ما گو چطور؟ گوشی یکے و ایشیں کہ نقش ءَ وتی زندگی تہا گوشتا، منی کتاب ءِ نام جوئیگیں۔ و دومی ایشیں کہ نقش ءِ بازیں شعرے کہ آ چارگ لوٹتا بیتا، آ چارگ آ وڑا نہ بیتگاں۔ تو لہذا ما نقش بے درور ءَ بلے وتی جاگہ ہستے، ما جوئیگ ءَ پدا چن و لانچ کناں و یک شریں وڑی ءَ چاپ کنانے۔ ما گو شریں، اے ہوں شریں گپے۔ گوشی کہ ما نقش ءِ کہ ہستے تمامیں مواداں، یہ اردو انت و بلوچی انت و چی انت، ما اشیا کناں۔ ما گو شریں، ما پدا ہم تئی گونا گون انگو۔ پدا رند ترا یا ما سلسلہ شروع کتگ ات۔ او جوئیگ ءِ چن و لانچ اسٹارٹ کتگ ات۔ نی واجہ ہمشیں جوئیگ ءِ چن و لانچ بندات کتگ ات۔ آئی ءَ لہتے دگہ سنگت زرتگ ات، سینئر وتی گوما و نقش صاحب ءِ کہ استیں شعرانی چارگ و تپاس کنگ و ترازگ و ہمے کارے کتگ اتاں۔ چرائی ءَ رند کتاب چاپ بیت و اتک۔ و آئی ءِ چے خدشات بیتگاں، آئی ءِ چے اعتراضات بیتگاں، آئی ءَ وتی جوئیگ ءِ پیش لفظ ءِ تہا کہ استیں درستیں گپ بیان کتگاں۔ آیان منا ضرورت نہ آیانی بیان کنگ ءِ۔ البتہ اے وڑا جوئیگ ءِ قصہ بیتگ ات۔ چوناہا عبدالغنی نقش کہ استیں، ہما مردماں کہ دیتا شخصی حوالے ءَ کہ استیں، سکیں سادگیں و ایمانداریں مردمے بیتگ۔ نقش ءَ ہچبر نام و نمود ءِ شوق نہ داشتگ۔ ما گلی مار ءِ تہا کہ ما شاعرانی تہا بیتگیں، اودا مراد ساحر ءِ وڑیں شاعر بیتگ، ظفر علی ظفر بیتگ، عبدالغنی نقش بیتگ۔ و ما زیادہ تر گیشتر کہ استیں عبدالغنی نقش ءِ کرا شتا اتکگیں۔ آئی ءَ مارا سر و سوج کتا، آئی ءَ مارا لبز سوج داتگاں، آئی ءَ مارا وانینتا بلوچی۔ و وہدے کہ ما اے واہگ درشان کتگا کہ ما یک تنظیمے جوڑ کنیں، گڑا غنی نقش ءَ کہ استیں مارا سک باز سپورٹ کتگا، مئے دلبڈی کتگا و ما گلی مار ادبی مجلس اڈ کتگ ات گام ءِ ناما۔ گڑا آئی ءِ گیشتریں کریڈٹ ہمائی ءَ روت، غنی نقش ءَ کہ آئی ءَ مئے سک باز دلبڈی کتگ ات۔ بلے آئی ءَ ہچبر نہ اسٹیج ءَ آیگ ءِ شوق بیتگ ات و نئے کہ آئی ءَ عہدہ زرتگ ات، بس پشت ءَ گونا گوں و مئے دلبڈی کنانا۔ تو اے زمانگ ءِ تہا و اے وڑیں مخلصیں مردم کہ پہ بلوچی ءَ اے وڑا ہدوک بہ بی، ما دگہ نئیت ءَ نقش ءَ چہ پیسر۔ نوں جویگ و ہمشیں کہ نثار احمد ءِ جہدانی برورد ءِ دروشم ءَ شمئے دیما انت۔ جویگ ءِ تہا استاد گنی ءِ درستیں ساچشت ہوار کنگ بوتگ انت، چو کہ دستونک، لچہ، ہائیکو، سوت، کسمانک، آزمانک و آئی ءِ اردو غزل۔ کسمانکانی تہا سوج، زانت، راست راست، دروگ دروگ، بیگواہ۔ لچہانی تہا سبا ءِ مسافر، من ترا چون بے حال کناں، مہر، بہا زرت نہ بیت، عکس، گوادر، کالکے بکش چہ ماپراں ہوار انت۔ استاد نقش ءِ لچہ ءِ کسانیں درورے شمئے دیما پیش کناں کہ اے آسمی پل مہر سمین ءَ گوں مسک و زباداں، گوں بوہ و بساراں، سباہانی بیل و چشیں کیپ و چاڑاں، کئی دل نہ کشیت، کئی دل نہ لوٹیت، زہیر واراں پہ تو، زہیریگ ئے پمن، چتور بے وساں من، چتور بے وس ئے تو، اے اشکیلیں تیلاں چتور ما بسندیں۔ ہمے وڑا آئی ءِ ہائیکو کہ مرتگ انت کہیر، بنڈ و بناس انت زید، شانتلے دلگیر، پدا سارتیں گوات، نود نازین انت منی زردا، بکشڑے سرگوات۔ آئی ءِ دستونک و شعرانی چندے درور شمئے دیما پیش کناں و پدا اجازت لوٹاں، مئے زانتکار نشتگ انت کہ زندگانی گوزان واب ءِ وڑا، زندگانی گوزان واب ءِ وڑا، بل بچکندگاں عذاب ءِ وڑا۔ غم ہزار انت بلے ارسیگ نہ باں، غم ہزار انت بلے ارسیگ نہ باں، پہ کسی دوریا آسیگ نہ باں۔ تو ولی ئے، من ولی پرچہ نہ باں، دنیا سیر انت، من غنی پرچہ نہ باں۔ گپے من، گپے تو، گپ و قصہ بیان۔ گپے من، گپے تو، گپ و قصہ بیان۔ شر بنند ساہتکے گوں منا در بیان۔ عاشقی واہگے عاشق انت در جہان۔ یا ہدا مارا بخش، کافر انت مئے گمان۔ بس درا وشی ءِ اوست ءِ روچ در بیا، کینگ و کنتاں نی بلوچ در بیا۔ ہنگران انت گلیں لیاری ءِ شہر و دم، بے سریں واجہ ءِ قبر ءَ کوچ در بیا۔ اے گنی نقش ءِ چندے آئی ءِ کتاب ءِ درورتاں کہ من شمئے دیما پیش کتاں۔ ہما مردم کہ زبان ءَ شری ءَ زانگ لوٹی، فکر ءَ شری ءَ پہمگ لوٹیت و خاص کر نودربر باید ہمشیں کہ نقش ءِ کتاب ءَ بوانیت، پرچا کہ نقش ءِ ہما آئی ءَ کہ ہما شعری، ہما روایت کہ گون ایں، آئی ءِ تہا مارا بازیں چیزے دست کپی و ما وتی منا یک وقتی بھی ہما بلوچی ءَ وانگا ایں و زانگا ایں، بلے انگا مارا ہوں باز جاگہ ءَ بلوچی ڈکشنری ءِ ضرورت کپی، آئی ءَ ہما لفظ کہ استیں، آئی تہا کارمرز کتگاں۔ تو باید ہمشیں کہ نقش ءِ کتاب جوہی زیرگ و وانگ بہ بیت۔ منت وار۔ History maker Balochi.